امیر المؤمنین حضرت عمر خلیفۃ المسلمین حضرت عمر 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 محمد کے دی کان گہوا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے محمد کے دی کان گہوا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے ملائک بھی جھومے خوشی سے یہ کہہ کر ملائک بھی جھومے خوشی سے یہ کہہ کر مبارک ہو لایا کہ ایمان عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے سلام عمر سلام عمر سلام عمر سلام عمر عمر جب ملا تو کھلا کعبہ کا در عمر جب ملا تو کھلا کعبہ کا در بنا دین کا آج مہمان عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے محمد کے دی کان گہوا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے محمد کے دی کان گہوا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر جس کے بدکتا ہے شیطان وہ سائے سے جس کے بدکتا ہے شیطان عدو جس کے ڈر سے لرزا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے سلام عمر سلام پڑھتے ہیں مسجد میں جا کر جس کا یہ امت پہ ایسا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے محمد کے دی کان گہوا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے محمد کے دی کان گہوا مسلمان جس پہ ہے نازا عمر ہے نبی کا سسر گئے تو داماد حیدر نبی کا سسر گئے تو داماد حیدر موت ہی مہکتا گلستا عمر ہے مسلمان جس پہ کوئی ہوتا پیمبر نبی کا ہوا دیکھو فرما عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے محمد کے دی کان گہوا عمر ہے مسلمان جس پہ ہے نازا عمر ہے محمد کے دی کان گہوا
पे है नाज़ा उमर है। सजा उनके सर पे शहादत का सहरा, सजा उनके सर पे शहादत का सहरा। हुआ दीप सौजा से कुर्बा उमर है, चर्चे है हर सू जहां में। सना जिसकी करता है उस्मा उमर है, मुसलमान जिस पे नाज़ा उमर है। मुहम्मद के दीकान गहबा उमर है, मुसलमान जिस पे नाज़ा उमर है। मुहम्मद के दीकान गहबा मुसलमान जिस पे नाज़ा उमर है।